نبی الحرمین، ساہ دی غذا کنندۂ بدر و حنین۔ جرم ما توں وی مبخش در کیان، نیم بحسن بخش و نیم بحسین۔ سبحان اللہ، واہ واہ۔ اللہم صل علی محمد نبی تہامی وعلی آلہ واصحابہ اجمعین۔ کلمہ شریف پڑھو جا محبت نال بابا۔ تمام حضرات ٹھر ٹھر کے کلمہ پڑھو۔ الا اللہ۔ لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ سبحان اللہ۔ الحمدللہ۔ سبحان۔ الحمد لله رب العالمين. سبحان اللہ۔ والصلاة والسلام على سيد المرسلين. وعلى آله الطيبين وأصحابه الطاهرين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ وقرن في بيوتكن ولا تبرجن تبرج الجاهلية الأولى. وأقمن الصلاة وآتين الزكاة وأطعن الله ورسوله. إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا. سبحان اللہ، سبحان اللہ، واہ واہ، کیا بات۔ قال النبي صلى الله عليه وآله وسلم: الحسن والحسين هما صبغة الله. سبحان اللہ۔ أو كما قال عليه الصلاة والسلام: الحسين مني وأنا من الحسين. سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ أو كما قال عليه الصلاة والسلام: والحسین۔ إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما۔ ابا جنہاں حضرات کوں درود آندا ہووے تاں ضروری ہے، نہ آوے تاں ول مجبوری ہے، جنہاں کوں آندے پڑھو محبت نال۔ اللهم صل على سيدنا ومولانا محمد وبارك وسلم وصلوا عليه۔ الصلاۃ۔ میں آواز کڈھیندا، توں آواز گھٹیندی چا، آواز تھوڑی جہی ݙیو یار۔ الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ۔ الصلاۃ والسلام علیک یا سیدی یا رحمۃ للعالمین۔ وأحسن منك لم تر قط عيني، وأجمل منك لم تلد النساء. خلقت مبرأ من كل عيب، كأنك قد خلقت كما تشاء. سرائیکی سمجھ آندی پئی ہے؟ ذرا آکھو چا نا سبحان اللہ۔ قبلہ حاجی شاہ صاحب فرمیندے ہن، جے توں نہ جلوہ گر ہوندا، ہائے ہائے، سبحان اللہ۔ یا رسول اللہ آقا، جے توں نہ جلوہ گر ہوندا، جہاں سارا پدھر ہوندا، ہائے ہائے۔ ہووݨ دا بند در ہوندا، تیں کنجی میم لائی۔ تیرا رخ پاک آئینہ جمال کبریائی۔ جیڑھا عرش تے ڳئے اے لحظے وچ۔ جاڳدے ٻیٹھے وے؟ او کون ہے؟ میݙے علاقے دا جوان عاشق رسول ہے۔ آہدے جیڑھا عرش تے ڳئے اے لحظے وچ، تے او کل کائنات وی گھم سڳدے، جے ونڄ سڳدے خود آپ اتھاں، او ݙیکھ اتھاں کلو ہم سڳدے۔ سبحان اللہ، واہ واہ۔ جیویں عرش تے ویندے سئیں نہیں نظریا، اتھ آ کے تھی وی گم سڳدے، جیندی اے جیݙی دھڑ تاب ہووے، اوندے نام کوں انصر چم سڳدے۔ سبحان اللہ۔ ہک شعر سݨیندا پیاں حضور دی صاحبزادی دے متعلق۔ سبحان اللہ۔ سݨاواں چا؟ سبحان اللہ۔ میݙے علاقے دا جوان ظفر حسین ظفر آہدے، آہدے گھن ازل کنوں لا ابد حد توڑی۔ ہک تر محبوب دا راج ہے، تہاݙی پاک نعلین دا ہک تسمہ، عشاق دے سر دا تاج۔ تہاݙے ناں دا اے سارا صدقہ ہے۔ ہائے ہائے۔ پیا کھاندا لوگ اناج ہے، جیکوں ظفر بہشت اکھیندے ہن، تیݙی دھی دے گھر دا ݙاج۔ سبحان اللہ۔ ہک شعر اپݨے پیر دے ناں دا سݨاواں چا۔ ہائے ہائے، واہ واہ، کیا بات ہے۔ قبلہ، پیر سئیں حکم فرمائے جو حضور دا شان سݨاوݨے تے حضور دے گھرانے دا شان۔ سبحان اللہ۔ میݙے علاقے دا جوان آہدے، آہدے جیڑھا لوہے کوں کر سونا ݙیوے۔ میݙے نال ٻہہ۔ ایݙو سامݨے ٻہہ، توں ویلا نہ ݙے، توں میݙے نال ٻہہ۔ او کون ہے؟ جیڑھا لوہے کوں کر سونا ݙیوے۔ ہائے ہائے۔ تے او پارس نام حسین ہے، جیندا شوق رہندا ہر مذہب کوں، او عشق دا جام حسین۔ جیکوں ہر فرقہ تسلیم کرے، او دین ایمان حسین ہے۔ جئیں نسل بچایا اے نبیاں دا، او پیر امام حسین۔ حاجی صاحب، ہݨ موبائل بند چا کر تے میں ݙو توجہ کر۔ جی ہاں، توجہ۔ ایسے ہی اے سٹیج تے جیں ویلے ہلچل مچ ویندے، ایویں سمجھو اے بس جیڑھی کھڑی ہے، ایندے ونڄݨ the time ہے، پچھوں ٻئی آندی پئی ہے۔ بند کرا ݙتے۔ اب میݙے ول توجہ کرو۔ ہاں، یا آپ الاؤ یا میکوں موقع ݙیو۔ ہاں، درود پر مصطفیٰ دی ذات محترم۔ ایمان والو، کیا خبر یار، زندگی دا آخری وعظ ہووے۔ کوئی پتہ ہے؟ کوئی نہیں پتہ۔ ایہا تھوڑی جئی درود دی فضیلت تیکوں سݨاواں چا۔ واہ واہ۔ سݨاواں؟ ادھے آہدن سݨاؤ تے ادھے چپ کر ڳن۔ اے پہلا درود ایہو ہے۔ ایں دنیا دے اتے اڄݨ کئی شے نہ ہئی، اللہ دا نبی آدم علیہ السلام کلھا ہا۔ سبحان اللہ۔ ایویں ٻہہ تے ݙٹھس، لوح محفوظ دے اتے ہک تختی ہے جیندے اتے لکھیا کھڑا ہے، لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ آدم علیہ السلام ایویں ݙٹھے، مولا ہے تاں کوئی تیݙا یار، سبحان اللہ۔ ہے تاں کوئی تیݙا محبوب، ہے تاں کوئی تیݙا برگزیدہ بندہ جیکوں اپݨے محبت دے اظہار واسطے یار کوں جوڑی ٻیٹھیں۔ مولا ہے تاں کوئی تیݙا حبیب جیکوں اپݨی محبت دے اظہار واسطے جوڑی، پر میکوں تاں کوئی ساتھی ݙیوے ہا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اللہ فرمائے، جبریل۔ جی مولا۔ فرمائے، جلدی کر، جنت چوں حوا کوں گھن ونڄ، میݙے آدم کوں ݙے آ۔ سبحان اللہ۔ تے اوکوں آکھ الاویں نہ۔ ٻولو، الاویں نہ۔ الاویں نہ۔ تیں الاوݨے، ہوں نی الاوݨا۔ سبحان اللہ۔ اللہ فرمائے، آکھ ݙے الاویں نہ۔ ݙاݙی حوا آ ڳئی ہے، آدم علیہ السلام الائے، ݙاݙی حوا چپ ہے۔ آہدے، مولا اے کیا؟ توں آہدیں نبی بے عیب ہوندے، ہوندا حرم بے عیب ہوندے، ایندے تاں عیب ہے، گنگی الیندی نی۔ اللہ فرمائے، جیویں تیکوں بے عیب بݨائم، تیݙا حرم وی بے عیب ہے، پہلے حق مہا ݙے پچھے الیندی۔ توجہ ہے؟ وت تساں ہی ݙیندے رہندو یا ایویں؟ حق مار۔ اے سبحان اللہ۔ تہاݙے پاسے حالات میں سݨدا ٻیٹھاں۔ تعارف میکوں ہے۔ ہاں۔ اللہ سئیں انشاءاللہ ایکوں رنگ لیسی۔ آکھو جا آمین۔ تے لڳسی حضور دے میلاد دے صدقے۔ اساں ڈھا ڈھا لئی ودوں سئیں، اساں پریشان ہوں، ݙکھ ہے، تکلیف ہے، اے حکومت خراب ہے، اساں کیڑھے چنڳے سے؟ پہلے اپݨے دل اچ جھانک کے ݙیکھ۔ اللہ تیکوں آہدا ٻیٹھے، میں تیکوں کیڑھے کم دی خاطر بھیڄا تے کیڑھے پاسے لڳ ڳئیں؟ اے او دروازہ ہے رب دا، اتھاں نبی کمبدے کھڑے ہوسن، ولی کمبدے کھڑے ہوسن۔ علامہ اقبال جیہے جوان کیا آہدے کھڑے ہوسن، سݨاواں چا؟ علامہ اقبال جیہے جوان آہدے کھڑے ہوسن، تو غنی از ہر دو عالم من فقیر، روز محشر عذرہائے من پذیر۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ مولا توں ساری کائنات دا امیر ہیں۔ سبحان اللہ۔ آکھ چا یار۔ ساری کائنات دا امیر ہیں۔ رب نے قرآن اچ اعلان فرمایا، فرمایا، یا ایھا الناس انتم الفقراء الی اللہ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ تساں ساری کائنات دے فقیر ہیوے۔ سبحان اللہ۔ میں کلھا ہکو غنی ہاں۔ اللہ فرمائے، تساں سارے میرے دروازے دے فقیر ہیوے۔ علامہ اقبال آہدے، مولا، توں ساری کائنات دا امیر ہیں، میں تیرے دروازے دا فقیر ہاں۔ منت لا چا وت میں بینی، حسابم ناگزیر۔ مولا، میں کنوں کہیں شے دا حساب نہ گھن۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ علامہ اقبال جیہے جوان آہدن، مولا ساݙے کنوں حساب نہ گھن۔ سبحان اللہ۔ ایمان نال آکھ، کہیں شے دا حساب ݙیوݨ جوڳے ہیں؟ ہائے ہائے۔ میݙا کریم رب منت لا چا، میں کنوں حساب نہ گھنیں۔ میݙا کریم رب، اگر حساب گھنݨ تے آویں، ہک منت لاویں، از نگاہ مصطفیٰ پنہاں بگیر۔ سبحان اللہ، سبحان اللہ۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری، جشن عید میلاد النبی، علامہ قاری ظہور احمد سعیدی۔ زندہ باد، زندہ باد، زندہ باد۔ نعرہ ایویں جھل تے مروا متاں ولا سولا صاحب تے نکلیا ونڄے ہی۔ صدقے، صدقے۔ میں پچھلے ہفتے ڈیرہ غازی خان دے علاقے وعظ کیتے، ہک بندے نعرہ جو مروائے، چھی بندے دی مچھے نکلدی ڳئی۔ اے اللہ دے بندے، اللہ دا ناں کوں ٹھر تے محبت نال بلند کریندے۔ سبحان اللہ۔ ایمان والو، میں قربان جاواں، قسم مولا دی، رب دا ایہو جیہا دروازہ ہے۔ اللہ دے دروازے دے اُتے نبی ولی سارے کمبدے۔ آکھو تاں ہک شعر سݨاواں چا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ ہاں، ٹھنڈا دے سن۔ میݙے علاقے دا جوان آہدے، رب سئیں جݙاں رنج تھی ویندے تے ول اوکھے وقت گزردن، پر ترٹ ویندن شہبازاں دے، اوہے بے پر تھی تے مردن۔ رب دے قہری جلال کنوں خود کامل لوگ وی ݙردن۔ کئی سلطان سکندر دانش اے چیزاں بازیاں ہلدن۔ توجہ ہے؟ اللہ دی ذات ڄاݨ بھئی یار، ہر ویلے اللہ دی ذات کنوں توبہ کر، معافی منگ۔ اللہ دے دروازے تے رو رو تے۔ اللہ دی ذات ناراض تھیندے ساݙے اتے، جݙݨ اذان ملدی ہے مسیت خالی، ہوٹل آباد، بازاراں آباد، مسیت ویران۔ ایویں ہے کہ نہ یار؟ تہاݙا علاقہ تاں چنڳا ہوسی، میݙے علاقے دا ایہو حال ہے۔ تساں چنڳے جو ہیوے، تہاݙا علاقہ ہی چنڳا۔ اللہ دی ذات ڄاݨدی ہے۔ پچھلے بزرگ میݙے نینے کنوں پچھ، ملک پاکستان حالی نہ بݨیا ہا، سارے رلے ہن، کافر وی ساݙے رلے ہن، بدھ مت وی ساݙے نال ہن، عیسائی وی ساݙے نال ہن، یہودی وی نال ہن۔ سامݨے جناب والا عیسائی دا فوج آوے نا، یہودی دا فوج آوے نا، گشت کرن ہا، سویلے سویلے پتہ نہ کرݨا پوندا ہا، مومن دا گھر کیڑھا ہے، مسلمان دا گھر کیڑھا ہے۔ آکھو سویلے سویلے مسلمان دے گھر اچوں سورت یاسین دی آواز آوے ہا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ توجہ ہے۔ سبحان اللہ۔ ݙوپہرے دے ٹائم کوں سورت نوح دی آواز آوے ہا، ول سورت واقعہ دی آواز آوے ہا، رات عشاء دے ٹائم کوں آکھو سورت ملک دی آواز آوے۔ ساݙی پچھاݨ تاں ہے یہ۔ سبحان اللہ۔ ہݨ اساں گھر اچ ٻیٹھے ہوں نا سئیں، ساݙیاں ماواں بھیݨیں ٹی وی کوں صاف کریندین، سی ڈی کوں چھنڈکیندین، ایویں نا سئیں؟ تے قرآن مجید جالے لاتھے تے برکت واسطے نہ ہتھ لیندن نہ پڑھدن۔ توجہ ہے؟ اللہ دی ذات ڄاݨدی ہے، جیڑھا بندہ کلمہ مصطفیٰ دا پڑھے، ہی شے دا احسان نہیں لہا سڳدا۔ اڄ ڳنڈھے گھنے کوں اے کلمے دا شان ہے، جو ابا پچھوں ہے، استاد پچھوں ہے، پیر پچھوں ہے، آکھو سارے پچھوں ہے، پر کلمے مصطفیٰ دے پڑھݨ والے دی میت اڳوں ہے۔ ہے صحیح؟ بے شک۔ اے ہنیں کنوں پچھ، جے محمد دا کلمہ نہیں پڑھیا، بھئی کھڑیاں لڳدین۔ خواجہ غلام حسن پیر سواگی رحمت اللہ تعالیٰ علیہ اپݨے ہر بات دے وچ ایہو جملہ پڑھدے ہن، کیڑھا؟ جو کلمہ نبی دا عمراں دا ڳاہݨا۔ اوئے کلمہ نبی دا عمراں دا ڳاہݨا، اوئے پڑھدا پڑھدا اے حسن نماݨا، اوئے کلمہ نبی دا عمراں دا ڳاہݨا۔ سبحان اللہ۔ خیر ہووی، خیر ہووی۔ ہائے ہائے۔ خیر ہووی، خیر۔ سبحان اللہ۔ ہاں، ٹھردا۔ یار، اللہ واسطے، کیا خیال ہے، اڄ کنوں بعد پنج ٹائم نماز پڑھسو یا کائنا؟ انشاءاللہ۔ ہتھ کھڑے کرو نا یار۔ ووٹیں واسطے میں جلدی جلدی جھلیندے نہیں پئے تے نماز دی خاطر تہاکوں کوسا چڑھ ڳئے۔ زندہ باد، زندہ باد۔ اللہ واسطے، ہر شے دی معافی ہے، نماز دی معافی؟ ٻولو چا۔ میں ݙیہدا ٻیٹھاں میں منے مار دا کوپر والے نشارک دی زبان نہیں ٻولیندا۔ آکھ سبحان اللہ۔ ایمان والو، میں قربان جاواں۔ آدم علیہ السلام کون ہے؟ آکھو سارے بشریں دا ابا ہے۔ سبحان اللہ۔ آکھو نا، سارے دا ابا ہے۔ جیندا پیو ہووے، اوہے ٻولو۔ ابا ہے، ابا ہے۔ جیندا پیو کائنی، میݙا ہوندے نال جھیڑا۔ ٻولو چا کے سبحان اللہ۔ آدم علیہ السلام سارے بشریں دا ابا ہے۔ سبحان اللہ۔ اصل وچ ناں آ ڳئے، اے ٻہوں پراݨا۔ ہݨ تاں نویں نویں ناں آ ڳئے، ڈیڈی آ ڳئے۔ ایویں نا سئیں؟ کیݙا سوہݨا ناں ہا، اماں تے ابا۔ آکھ سبحان اللہ۔ ہائے ہائے۔ آدم علیہ السلام عرض کیتے، مولا، اے کون ہے جیکوں اپݨے ناں دے نال لکھوائی ٻیٹھی۔ اللہ فرمائے، میݙا آدم آ، اے میݙا محبوب ہے، میݙا یار ہے۔ سبحان اللہ۔ مولا اپݨی محبت دے اظہار واسطے یار کوں جوڑی، میکوں تاں کوئی ساتھی ݙیوے ہا۔ سبحان اللہ۔ اللہ فرمایا، جبریل، جی میݙے آقا، فرمایا، جلدی کر، دیر نہ لاؤ، جنت اچ جا، حوا کوں لے آؤ، میݙے آدم دے نال ملا، تے ہوں آکھ خبردار، الاویں نہ۔ سبحان اللہ۔ اور ݙاݙی حوا آ ڳئی ہے، آدم علیہ السلام اڳوں تے تھئے، اللہ ݙاݙی حوا چپ۔ آہدے مولا، توں تاں آہدا ہاویں نبی بے عیب ہوندے، ہوندا حرم وی بے عیب ہے۔ مولا، اے تاں گنگی الیندی ڳئی۔ اللہ فرمائے، میݙا آدم آ، جیویں تیکوں بے عیب بݨائے، تیݙا حرم وی بے عیب ہے، پہلے حق ٻاہر ݙے، پچھے ݙے۔ جیب اچ ہتھ مارے، پیسے ہوون تاں ݙیوے۔ جیب کیوں پھریندا ہے؟ پیسے تے شوق پرنیجݨ دا ہے تے پلے۔ ٻول تاں سہی یار۔ جیب دے اندر کئی شے کائنی۔ رو کے آہدے میݙے یارا، ہݨ کن ونڄاؤ۔ اللہ فرمائے، میݙا آدم آ، جیکوں میں اپݨے ناں دے نال لکھائی ٻیٹھاں، ایہو میݙا یار ہے۔ ست واری ہی محمد تے درود پڑھݨا تیݙا کم ہے، تیݙی حق مہار قبول کرݨا میݙا کم ہے۔ سبحان اللہ۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری، جشن عید میلاد النبی۔ زندہ باد۔ خیر ہووی۔ توجہ ہے؟ جی ہاں، جی ہاں۔ کیڑھا درود ہا؟ الصلاۃ والسلام علیک۔ اے درود نہ ہا، اللہم صل علی محمد و آل محمد۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اے درود نہ ہا، میݙا نبی تاں ہا، حالی آل کائنا۔ میݙا محبوب تاں ہا، اے درود نہ ہا، اللہم صل علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم۔ اللہ دی ذات ڄاݨدی ہے، میݙا نبی تاں ہا، حالی ابراہیم نہ ہا۔ اللہ فرمائے، میݙا آدم آ، ست واری پڑھ چا۔ مولا کیا؟ فرمایا، الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ۔ اچھا، آدم علیہ السلام دا ݙسن تہاکوں، اے کون ہے؟ ابے دا ناں ہی بھل ڳئے وے۔ ہائے ہائے۔ توں بھلا ݙتی، میݙے محمد نہیں بھلایا۔ ہائے ہائے۔ حضور دے نال 30,000 صحابہ ہے۔ آپ عین مقام ابوا وستی مذکورہ۔ صحابہ دا مجمع ہے۔ ہک مزار ہے جیڑھی پہاڑ دے اُتے ہے۔ آئے ہائے۔ وستی مستورہ مقام ابوا۔ اللہ سئیں تہاکوں گھن ونڄے کہیں ویلے ونڄ تے زیارت کرائے۔ اے عام ڈرائیور نہیں ویندا، اے پراݨے ڈرائیور بدوی ویندن تے عام نہیں ویندے۔ اچی جا تے پہاڑی تے۔ سرکار دے صحابہ نال ہن۔ میݙے آقا کریم جݙݨ اماں دی مزار تے آئے، آ کے رووݨ کھڑ ڳئے۔ صحابہ عرض کیتے، محبوبا، کون ہے جیندی قبر تے روندے وے؟ فرمایا، میݙے پیارے صحابہ، ہذا قبر امی، میݙی اماں دی مزار ہے۔ آقا، اماں ݙاڈھی پیاری ہے۔ فرمایا، میݙے پیارے صحابہ، اڄ میں تہاکوں عشاء دی نماز پڑھیندا کھڑا ہویا ہاں، میݙی اماں میکوں سݙ ماریا، میں فرض چھوڑ تے اماں کوں جواب ݙیواں۔ اماں دا شان تاں ݙیکھ۔ ابے دا شان ہی ݙیکھ۔ سبحان اللہ۔ میݙے علاقے دے وچ ہک آدمی ہے، اوندے ست پتر ہن، ستیں پیو کوں ڈاڈھے چا۔ اللہ اکبر۔ جو اساں مولویاں کنوں سݨدوں، ماء دے قدمیں تلے جنت ہے، پیو تاں فارغ ہے۔ چندرا، میں آکھے تیݙی جنت تیݙی ماء دے قدمیں دے تلے ہے۔ تیݙی ماء دی جنت تیݙے پیو دے قدماں دے تلے ہے۔ سبحان اللہ۔ کیا بات ہے، کیا بات ہے۔ آکھو تاں ہک شعر سݨاواں چا۔ سݨاؤ جی، واہ واہ، سبحان اللہ۔ سارے آکھو تاں سݨاواں، ادھے آدھے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ سرکار اماں دی مزار تے رنن، روندے کھڑن، روندے روندے حضور رو رو تے تھک پن، ول ٻہہ۔ آئے ہائے، سبحان اللہ۔ ٻالیں کوں چپ کرو، میں اپݨے ٻالیں دا تتا ہی نہیں نکل آیا۔ انہیں کوں تاں چپ کراؤ۔ آکھو جئیں ویلے سرکار ایہا ڳالھ کیتی، عاشقاں دے رو پڑے پیارے محمد مصطفیٰ۔ رو پڑے پیارے محمد مصطفیٰ۔ یاد جب آیاں وفا ماں دیاں۔ یاد جب آیاں وفا ماں دیاں۔ عظمتاں کے کے سݨاواں ماں دیاں۔ سبحان اللہ۔ او جیڑھے ماء پیو کوں ݙیکھ تے ٹھردے ہو، اوہے ٻولو۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اللہ دی قسم، خوش نصیب ہن جیندا ابا ہی زندہ ہے تے اماں ہی زندہ ہے۔ یار، خدمت کر انہیں دی۔ ساری زندگی کعبے دی چھت تے کھڑ تے عبادت کر، نفلی پڑھ۔ او ہک پاسے تے اماں تے ابے دی خدمت ہک پاسے۔ توجہ ہے؟ سرکار فرمائے، میں تہاکوں عشاء دی نماز پڑھیندا کھڑا ہویا ہاں، میݙی اماں میکوں سݙ مارے ہا، میݙا بیٹا محمد، میں فرض توڑ تے اماں کوں جواب۔ صحابہ عرض کیتے، آقا، خدا دے فرض کیتا، اماں دا سݙ کیتا۔ فرمائے نے، میݙے پیارے صحابہ، خدا دے فرض دی قضا ہے، اماں دے سݙ دی قضا ہے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ توجہ ہے؟ آ میں تیکوں ݙساواں، ہن ماواں ٹھنڈیاں چھاواں۔ آ میں تیکوں ݙساواں، ہن ماواں ٹھنڈیاں چھاواں۔ ماواں دے قدماں تلے جنت دا ہن ہواواں۔ آ میں تیکوں ݙساواں، ہن ماواں ٹھنڈیاں چھاواں۔ ماء پیو مجازی رب ہے، ݙیکھݨ دا ثواب ہے۔ ماء پیو مجازی رب ہے، ݙیکھݨ دا ثواب ہے۔ ماء پیو دا چہرہ ݙیکھݨ حج دا تھیندا ثواب ہے۔ ماء پیو دا چہرہ ݙیکھݨ حج دا تھیندا ثواب ہے۔ او ماء پیو ݙنا تے راضی، راضی خدا دا ناواں۔ آ میں تیکوں ݙساواں، ہن ماواں ٹھنڈیاں چھاواں۔ آ میں تیکوں ݙساواں، ہن ماواں ٹھنڈیاں چھاواں۔ توجہ ہے؟ سبحان اللہ۔ آ یار، میں تیکوں نویاں ڳالھیں سݨاواں۔ سبحان اللہ۔ میݙے حاجی صاحب میکوں حکم فرمائے، تے ساکوں حضور دی شادی سݨاویں۔ میں کہیا، حاجی صاحب، نویں فرمائش کیتی کر۔ سبحان اللہ۔ اے پراݨیاں ڳالھیں ہن۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ سرکار مدینہ لامکاناں دی سیر فرمائی۔ سبحان اللہ۔ ٻیٹھو۔ سبحان اللہ۔ ہݨ باقی چپ رہوائے، جیڑھے جیندے ٻیٹھے اوہے ٻلائے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ میں اے معراج دے اندر اندر حضور دی اہل بیت دا ذکر کرے، مصطفیٰ دا ذکر کرے۔ سرکار مدینہ رحمت للعالمین نبی۔ آئے ہائے۔ آئے۔ تھوڑے جیہا مولا علی دا ذکر ہی سݨیساں۔ لیکن آخر دے اندر، آخر دے اندر۔ حضور فرمایا، میں معراج تے ڳیا۔ رب دا حکم تھئے، اللہ فرمائے، میرا محبوب آ وے، میرا یارا، میرا دلدارا، آمنہ دا لالا، آ میں تیکوں جنت دی سیر کراواں۔ قبلہ، موسیٰ کلیم وی کوہ طور دی پہاڑی تے ٻیٹھے، آہدا ٻیٹھے، رب ارنی انظر الیک۔ مولا میکوں ہک تجلی ݙکھا، ہک واری جلوہ ݙکھا۔ رب دا حکم تھئے، میرا پیارا کلیم آ، تیݙی جرات نہیں میرا چہرہ ݙیکھ تے برداشت کرے، میرا جلوہ ݙیکھ تے برداشت کرے۔ آہدے مولا میں نہیں ݙیکھ سڳدا، یا تیکوں کوئی نہیں ݙیکھ سڳدا۔ اللہ فرمائے، میرا پیارا کلیم آ، میکوں ݙیکھسی تاں میرا محبوب ݙیکھسی۔ فرشتے آکھے، مولا اے کیا، او وی نبی ہے، او وی نبی ہے۔ اللہ فرمائے، نہیں، او نبی ہن، رسول ہن، میرا محبوب ہے۔ سبحان اللہ۔ اللہ فرمائے، او کلیم ہے، اے میرا حبیب ہے۔ مولا کلیم تے حبیب دا فرق ہے۔ اللہ فرمائے، کلیم ہوں کوں آہدن جیڑھا میری رضا چاہندا ہووے، میں اوندی رضا چاہواں، او میرے نال کلام کرے، میں اوندے نال کراں۔ پر حبیب اونوں آہدن، او میخانے دا ویہڑا ہووے، کمال دا سرہاݨا ہووے، چٹائی تے ستا ویا ہووے، کھدر دی چادر پاتی وی ہووے، میں براق وی بھیجاں، جبریل وی بھیجاں، آپ وی انتظار کراں، ماہی دی مرضی گھنڈ کھولے آواں۔ سبحان اللہ، سبحان اللہ۔ توجہ ہے؟ واہ، کیا بات ہے، سبحان اللہ۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ ایمان اللہ کا کیݙا خوش نصیب ہے، ساݙا نبی وی شان والا، حضور دے امتی وی شان والے۔ سبحان اللہ۔ عاشق قلم زادی آہدے، کون ویندا ہے اڄ؟ ہائے ہائے۔ میں ݙساں عرش تے کون ویندا ہے اڄ؟ میں ݙساں عرش تے کیندے قدماں دی پوندی ہے چھاں، عرش تے کون ویندا ہے؟ واہ واہ۔ آہدے رب ارنی کتھاں، لن ترانی کتھاں، حضرت موسیٰ کتھاں، عربی جانی کتھاں۔ ہائے ہائے، سبحان۔ اے حضرت موسیٰ کتھاں، عربی جانی کتھاں، میخانے کتھاں، او مہمانی کتھاں، او میخانے کتھاں، او مہمانی کتھاں، سڄݨا پیا آخر میں آیا عرش تے کون ویندا۔ خیر ہووی، خیر ہووی۔ یار، تھک پئے تاں میں بس چا کراں۔ سبحان اللہ، سبحان۔ قلم زادی کیا وے، تعریف نہ کر زلیخا اپݨے یار دی، یوسف ہے رونق مصر بازار دی، ݙس کوئی ڳیا ہووے ماہ۔ حضور فرمائے، میں جنت دے دروازے تے ڳیا۔ سرکار مدینہ فرمائے، میں جو ڳیا جنت دروازے، پہلی پہلی لائن وچ لکھیا کھڑے، محمد رسول اللہ۔ نبی فرمیندے، میں جو توجہ نال ݙٹھے، تریجھی لائن وچ کیا؟ تریجھی لائن وچ لکھیا کھڑے، الحسن والحسین ہما صبغۃ اللہ۔ میرا نبی فرمیندے، میں جو توجہ نال ݙٹھے، چوتھی لائن وچ لکھیا کھڑا ہا، فاطمۃ الزہرا امۃ اللہ۔ پہلی لائن وچ حضور دا ناں لکھیا کھڑے، محمد اللہ دا آخری نبی ہے۔ ݙوجھی ݙوجھی لائن اچ لکھیا کھڑے، علی حبیب اللہ، علی اللہ دا دوست۔ تریجھی لائن اچ الحسن والحسین ہما صبغۃ اللہ، حسن تے حسین ݙوہیں رب دے چݨے ہوئے۔ چوتھی لائن اچ لکھیا کھڑے، فاطمۃ الزہراء امۃ اللہ، فاطمۃ الزہراء اللہ دے ٻانھے وچوں ہک ٻانھی ہے۔ سبحان اللہ۔ ہݨ حضور دا ناں لکھیا کھڑے، ناں ڳݨائے ویندے، حضور دا ناں ہک، علی دا ناں ݙو، حسن تے حسین۔ صدقے تھیواں، تیݙے حساب کتاب والی مشین ہی خراب ہے۔ ݙو تے ݙو چار۔ توجہ ہے؟ چوتھی لائن وچ لکھیا کھڑا، فاطمۃ الزہراء عباد اللہ۔ فاطمۃ الزہراء اللہ دے ٻانھے وچوں اے ٻانھی ہے، چار تے ہک۔ پنج۔ انہیں کوں سݙیندن پنج تن پاک۔ ہائے ہائے۔ کیا سݙیندن؟ پنج تن پاک۔ اے مسیت دے دروازے تے لکھݨ ہو نا پنج تن پاک دا ناں، ایویں کوئی کوئی ݙیکھ تے ایویں منہ پروسا کرے، نہ تے اساں تے نسے وڑدے، تے بریلویاں دا گھر ہے۔ سبحان اللہ۔ اے تاں بریلویاں دی مسیت ہے۔ اوئے ابا، جنت دے بوہے تے لکھیا کھڑا ہوسی، وڑسیں یا ٻاہروں کھڑسیں۔ سبحان اللہ۔ جیڑھا آکھے میں ایݙے نہیں ویندا، اوکوں آکھ پریشان نہ تھی، اللہ آہدے میں تہاݙے واسطے ہک ٻئی کالونی بݨوائی ہے۔ توجہ ہے؟ اے سارے جو اڑہی آ ونڄن، حبس نہ مچے۔ اللہ فرمائی، انہیں کوں میں اڑہی کڈھیساں۔ ونڄ من علی نوں۔ ہائے ہائے ہائے۔ اوئے جیویں میرا دل اے، ونڄ من علی نوں۔ اوئے جیویں میرا دل اے، ونڄ من علی نوں۔ جیویں میرا دل اے، دشمن علی دا دل بٹا ملے۔ ونڄ من علی نوں، جیویں میرا دل اے، ونڄ من علی نوں، جیویں میرا دل اے، ونڄ من علی نوں، جیویں میرا دل اے، منکر علی دا دل بٹا ملے۔ ونڄ من علی نوں، جیویں میرا دل اے۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری، شان مصطفیٰ۔ ابا، 15 منٹ دے بعد ہک نعرہ مارݨے نہ تاں اے لوکل بس بݨ ویسی۔ ہائے، سبحان اللہ۔ جاڳدے ٻیٹھو؟ سبحان اللہ۔ ایسے ہی اے ایویں بݨ ویسی جیویں صادق آباد چوں بھونگ آلی ویگن آندی ہے۔ ایمان والو، میں قربان جاواں، میں صدقے ہو جاواں۔ رسول دے گھرانے توں قربان تھیواں۔ ہائے، واہ واہ۔ ابا، حضور ڳئن معراج تے۔ سبحان اللہ۔ نماز فرض تھئی ہے معراج آلی رات۔ ایسے ہی حضور ڳئن معراج تے مکے وچوں۔ نماز فرض تھئی ہے معراج آلی رات۔ اللہ دی ذات ڄاݨدی ہے، حالی میݙے پیر علی دی شادی کائنی تھئی۔ شادی کائنی تھئی۔ قسم مولا دی، یارا شادی پچھے، نکاح پچھے، ٻال ڄمݨ پچھے تے جنت دے دروازے تے ناں پہلے۔ جاڳدے ٻیٹھو؟ صدقے۔ معراج دی بعد حضور ولین، میݙے پیر علی دی شادی تھئی ہے۔ جاڳدے ٻیٹھو؟ شادی تھئی ہے۔ رب ایہو جیہا شان بݨائے۔ سبحان اللہ۔ سݨاواں چا؟ سبحان اللہ۔ علی سئیں دی اماں کون ہے؟ جیندا ناں ہے فاطمہ بنت اسد۔ سبحان اللہ۔ شان والا علی، اماں دا ناں ہی فاطمہ بنت اسد ہے، گھر والی دا ناں فاطمہ بنت محمد ہے۔ اے او جوان ہے جیندی ولادت وی خدا دے گھر ہے، شہادت وی خدا دے گھر۔ ہائے ہائے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ میں ترتیب نال سݨینداں۔ اڄ جیڑھے ویندن حاجی حج کرݨ، کعبے دے سامݨے کھڑ تے نفلی پڑھن، ناز کریندن، کعبے دے سامݨے کھڑ تے نمازاں پڑھین سے، نفلی پڑھین سے، عبادت کیتے سے، پر کعبہ ناز کریندے جݙݨ میݙے پیر دی ولادت کعبے تھئی۔ ہائے ہائے۔ ہائے ہائے۔ میانوالی دا عاشق ہے۔ آہدے جتھاں خلقت روز طواف کرے۔ ہائے ہائے۔ تے او گھر ہے رب اکبر دا، جیندو منکر سجدے ݙیندا ہئی، اتھاں ڄمڑا تھئے حیدر دا۔ ہک ٹھوکر نال اݙایا ہے، او میݙے پیر دے در خیبر دا، ایویں در در تے نہ رل جاویں، توں نوکر بݨیں در۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اے شان اساں ݙتی ہے، جیندا شان رب ودھاوے، جیندا شان نبی ودھاوے۔ علی دے سر تے ہتھ رکھے، 1.25 لکھ صحابہ دے مجمع وچ میݙے نبی فرمایا، من کنت مولاه فهذا علي مولاه، جیندا میں مولا اوندا علی مولا۔ ہائے ہائے۔ میݙے نبی ایہو کجھ فرمائے، میانوالی دا عاشق قلم چاتی آکھو تاں سݨا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ قبلہ میانوالی دا عاشق آہدے، آہدے ہے پاک حدیث تے آیا۔ سبحان اللہ۔ سرکار نے خود فرمایا، جیندا میں مولا اوندا ہے مولا شیر خدا، جیندا میں مولا اوندا ہے مولا شیر خدا۔ ہے پاک حدیث تے آیا، سرکار نے خود فرمایا، جیندا میں مولا اوندا ہے مولا شیر خدا۔ جیندا میں مولا اوندا ہے مولا شیر خدا۔ اڄ قلم چاتی آہدے، جتھاں ونڄ کے طواف کریندیں، او گھر ہے رب اکبر دا۔ جتھاں منکر سجدے ݙیندی، اتھاں ڄمڑا تھئے حیدر دا۔ مولا کعبے وچ آیا، مولا کعبے وچ آیا، مولا کعبے وچ آیا۔ ایندا رب نے شان ودھایا، یا من علی مولا، یا کعبہ ہور بݨا۔ یا من علی مولا، یا کعبہ ہور بݨا۔ یا من علی مولا، یا کعبہ ہور بݨا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اڄ میݙا یار ہے، ہݨ اساں یار بݨ ڳئے سے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ جو ساکوں حضور دی اہل بیت دا ذکر سݨاوݨے۔ میں ملتان دے علاقے چ وعظ کرݨ ڳیا۔ او دعوتی ہا شودا پنجابی۔ ایݙوں ولے تاں میکوں آکھے سعادت سݨائے، ایݙوں ولے تاں سعادت سݨائے، میں ٻئے پاسے لڳا رہ ڳیا۔ تقریر مک ڳئی ہے، میں نعت خواں کوں آکھے، یار ایکوں آکھ نذرانہ ݙے ٹکر کھواؤں۔ آکھے کس چیز کا نذرانہ؟ کس چیز کی روٹی؟ ہم نے بلایا تھا سعادت کے لیے، وہ تو آپ نے کرے نہیں، جاؤ بھاگو۔ ولا ہوٹل تے ٻہہ تے اپݨے پیسے نال روٹی کھاوݨ تے اپݨے آپ کوں آکھے، ݙسا ہݨ ٹھیک پیا تھیندی؟ توجہ ہے؟ سبحان اللہ، سبحان اللہ، واہ واہ۔ آکھو تاں ہک شعر ٻیا سݨاواں چا۔ ہاں، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ عاشق آہدے علی امام من ہستے، من غلام علی۔ سبحان اللہ۔ ہزار جان گرامی فدا بنام علی۔ سبحان اللہ، سبحان اللہ۔ قبلہ عاشق قلم چاتی ہے، کیا آہدے؟ آہدے سݨ کے نام علی دا مومن تاں تھر تھر ویندے۔ سݨ کے نام علی دا مومن تاں تھر تھر ویندے۔ جتھاں آوے نعرہ علی دا۔ ہے مندانِ مولا، جہنم تیری جا۔ جے مندانِ مولا، جہنم تیری جا۔ سبحان اللہ۔ آکھو شان والا علی۔ قرآن مجید دے اندر ہک دعا کھڑی ہے جیڑھی موسیٰ کلیم منگی ہے۔ سبحان اللہ۔ قال رب اشرح لی صدری۔ اللہ سئیں فرمائے، فاذهب إلی فرعون إنہ طغیٰ۔ اے موسیٰ، ونڄ فرعون غرور تے تکبر اچ آ ڳئے، اپݨی رسالت تے نبوت دا اعلان کر، میری وحدانیت دا پیغام ݙے۔ سبحان اللہ۔ آہدے مولا، میں جو اوندی دربار اچ ونڄاں، پڑھیا لکھا مجمع ہوسی۔ قال رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی۔ سبحان اللہ۔ آہدے مولا، میں جو ونڄاں اوندی دربار دے اندر، پڑھیا لکھا مجمع ہوسی، میری زبان وچ لکنت ہے، ڳالھ تاں میں عرض تے کرینداں، منت لا چا، میری زبان دیاں ڳنڈھیں کھول، پچھے میں ویساں۔ سبحان اللہ۔ واجعل لی وزیرا من اہلی، میرا ہک وزیر بݨا تے ہووے میرے گھر چوں۔ سبحان اللہ۔ اے کئیں دعا منگی ہے؟ حضرت، تہاݙی چپ توں صدقے تھی ونڄاں۔ سبحان اللہ، حضرت موسیٰ کلیم۔ ایسے ہی ملنگے دا ناں پکئی ودے وے، گانے پکئی ودے وے، تہاکوں میرے پیر دا ناں نہیں آندا، تہاکوں نبیاں دا ناں نہیں آندا۔ ٹھرکا کجھ، سبحان اللہ۔ سبحان اللہ، سبحان۔ اے ہک دعا ہے جیڑھی حضور منگی ہے۔ سبحان اللہ۔ او وی قرآن وچ۔ سرکار مدینہ دعا منگی، رب ادخلنی مدخل صدق واخرجنی مخرج صدق واجعل لی من لدنک سلطانا نصیرا۔ مولا میکوں مکے وچ داخل فرماویں صدق دل نال۔ مکے چوں خروج ݙیویں صدق دل نال۔ مدینے چ داخل فرماویں صدق دل نال۔ آخر دعا منگے، مولا، واجعل لی من لدنک سلطانا نصیرا۔ مولا میکوں ہک ایہو جیہا جوان ݙیوا جیڑھا بادشاہ وی ہووے، میݙا مددگار وی ہووے۔ کون ہے؟ 13 رجب ہے۔ جمعہ دی رات ہے، تہجد the time ہے، اللہ دے گھر نصیر آئے۔ سبحان اللہ۔ ہک جوان ہے جیندی ولادت کعبے تھئی ہے، ڄاݨدے وے کون ہے؟ مولا علی پاک۔ مولا علی۔ مولا علی۔ مولا علی او جا رسول دے خاندان دا داماد رسول ہے۔ ناصر حسین جھنگوی آہدے وے بندہ بݨ پیر علی دے، کوڑے بہتان نہ لا۔ بندہ بݨ پیر علی دے، کوڑے بہتان نہ لا۔ بندہ بݨ پیر علی دے، کوڑے بہتان نہ لا۔ بندہ بݨ، او شاہ مرداں پیر علی ہے، شیر یزداں پیر علی ہے۔ بندہ بݨ پیر علی دے، کوڑے بہتان نہ لا۔ بندہ بݨ پیر علی دے، کوڑے بہتان نہ لا۔ بندہ بݨ کے۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ طبیعت برداشت کریسی؟ سبحان اللہ۔ سبحان اللہ۔ برداشت توں ٻاہر تھی ویسے۔ توجہ ہے۔ سبحان اللہ۔ ایمان والو، او جوان آئے جیندے اتے کائنات کوں ناز ہے۔ آہدے اڄ میں ولا جو لکھے ولی لکھیا ڳئے۔ ہائے ہائے۔ زوار سمجھدا صحیح لکھیا ڳئے۔ قلم چا کے 13 رجب جو میں لکھے، ٻاہروں کعبہ تے اندروں علی لکھیا ڳئے۔ ہائے ہائے، سبحان اللہ، سبحان اللہ، کیا بات ہے، کیا بات ہے، کیا بات ہے، سبحان اللہ۔ سرکار مولائے کائنات دی اماں، او بی بی فاطمہ بنت اسد آہدی ہے، آہدی ہے، میں کعبے دا طواف کھڑی کریندی ہاں، ٻچے ڄماوݨ دا ویلا ہو۔ بی بی رو پئی ہے، مولا ہݨ کیویں کراں؟ میݙے ٻچے ڄماوݨ دا ویلا ہے۔ خالق کائنات، کائنات فرمایا، اے فاطمہ، گھبرا نہ، میݙا گھر کعبہ پاک ہے، تیݙے شکم وچوں آوݨ والا علی وی پاک ہے۔ سبحان اللہ، سبحان اللہ، کیا بات ہے۔ ہائے ہائے۔ کعبے دی دیوار شق تھئی ہے، علی دی اماں اندر ڳئی ہے، آکھو کعبے وچ ولادت علی دی تھئی ہے۔ ہائے ہائے۔ بی بی ݙیکھ کے آہدی ہے، ترے ݙیہاڑاں میݙے پتر نہ منہ وچوں کجھ ٻولے، نہ اکھ کھول کے کوئی ݙٹھے۔ سرکار دی اماں آہدی ہے، تریجھی ݙیہاڑ میں اپݨے پتر کوں چا تے کعبے کنوں ٻاہر آئی۔ سبحان اللہ۔ ابا، میں تہاݙے کنوں پچھداں، تہاݙی ساݙی اماں ٻال ڄماوے، ٻچہ ناپاک۔ ٻولو چا۔ جیڑھی جا تے ٻچہ ڄمے، او جا ناپاک ہے۔ آکھو ٻچے ڄماوݨ والی او بی بی ناپاک ہے، لیکن قسم مولا دی، آکھو گھر خدا دا ہے، ولادت علی دی ہے۔ آکھو اے او جوان ہے جیڑھا کائنات کوں پاک کرݨا ہے۔ توجہ ہے؟ اچھا، میں تہاݙے کنوں پچھداں، ایمان نال آکھو، فرنٹ سیٹ تے جیڑھا نندر کرے، اوکوں ڈرائیور ٻہݨ ݙیندے؟ جیندے ٻیٹھے وے تاں آکھو چا۔ سبحان اللہ۔ اے تریجھا دوسرا میکوں ماریس۔ میکوں ہک بندے اڳے ݙینہہ وار آکھیے، میکوں نندر آئی ٻیٹھی، میکوں سر درد پیا ٻیٹھے۔ میں کہیا، ایمان نال آکھو، سر درد والے کوں نندر آندی ہے؟ توجہ۔ سبحان اللہ۔ بی بی آہدی ہے، تریجھی ݙیہاڑ ٻچہ چا تے ٻاہر آئی، رستے چ حضور ملے۔ میرے نبی فرمائے، چاچی مبارک ہووی، رب سوہݨا لال۔ سبحان اللہ۔ رو کے بی بی آہدی، آقا، رب میکوں لال تاں ݙتا، پر ڄمدے اکھیں نہیں کھلیندا۔ رب ڄاݨے کیا ہے۔ میرے نبی فرمائے، چاچی، ذرا میکوں ݙے، میں چاواں۔ میرے نبی وچ آیا ہے۔ علی نبی کوں ݙٹھے، نبی علی کوں ݙٹھے۔ میرے نبی وچ ݙیکھ کے فرمائے، فرمایا، علی، جی میرا محبوبا۔ فرمایا، ہݨ اکھ نہ کھلیندا ہوویں، تیݙی اماں پریشان ہئی، آہدے آقا، رب کنوں لاݙ منوا تے آئے۔ ہائے۔ فرمایا، علی کیڑھا؟ یا رسول اللہ، میں ہکو لاݙ منوا تے آیاں، مولا ڄما گھر خدا دا ہووے، اکھ کھولاں کہیں غیر کوں نہ ݙیکھاں، پہلے چہرہ مصطفیٰ دا ہووے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ توجہ ہے؟ میݙے پیر علی دی شادی تھئی ہے۔ 15 ماہ رمضان ہے، میݙا پیر حسن ڄم پئے۔ توجہ۔ حسن پاک ڄم پن۔ حضور دا معمول ہا، سویلے نماز دے بعد دھی دے گھر ونڄݨ ہا۔ آپ آئن ݙٹھے نے، آ فرمایا، ابا، میݙا پتر، میݙا پتر میکوں ݙے۔ میں محمد چاواں۔ میݙے نبی وچ چاتے، بی بی آہدے، میں ݙٹھے محمد چمدا وی ہا تے سنگھدا وی ہا۔ آہدے، بابا، چمݨ تاں محبت دی علامت ہے، سنگھدے کیوں وے؟ فرمایا، بیٹا، کوئی چمدے بہشت دے، کوئی چمدے گلاب دے پھلے کوں، چمیلی دے پھلے کوں، میں محمد چمدا ٻیٹھا بہشت دے پھلے کوں۔ بی بی آہدی، گھنٹے گھنٹے میݙا بابا میݙے پتر کوں چمے ہا۔ تے حضور فرمائے، ابا، میݙی دھی، تہاݙا پتر جو اڄ ڄم پئے، ناں کیا رکھے؟ سیدہ ݙیکھ کے آہدی ہے، ابا، علی ڄاݨے تے نبی ڄاݨے۔ علی ڄاݨے تے نبی ڄاݨے۔ میرے نبی فرمائے، ناں عباس تہاݙا پتر ہے۔ علی سئیں، ناں کیا رکھے وے اڄ تہاݙا لال ڄمے؟ ہوں آکھے سی بتول ڄاݨے تے رسول ڄاݨے۔ فرمایا، ناں ابا تہاݙا پتر ہے، تہاݙا کوئی ناں تہاکوں پسند ہووے۔ سیدہ ݙیکھ کے آہدی، بابا یکے ناں چنڳے ہن، جیڑھا تہاݙی زبان وچوں نکلے، اوہو کھنڈ تے کھیر۔ میرے نبی فرمائے، بیٹا، اگر اے ڳالھ میݙے سپرد کریندے وے، ول تہاݙے لال دا ناں میں محمد آپ نہیں رکھیندا، میݙا رب ایندا ناں رکھیسی۔ حضور دعا دے ہتھ اٹھائن۔ ݙیکھ یار، ٹائم کوئی ݙیکھ ٻیٹھا، اے نہ آکھن جو اللہ ڄاݨے مولوی اندھا تھیا ٻیٹھا، عینک تاں ٻیٹھے لہئی۔ کیا خبر دید نہیں سی پمدی، نماز the time ہی ویندا پئے، حالی ݙیڑھا۔ بھائی انشاءاللہ ول نماز پڑھدے ہیں، انشاءاللہ نماز جماعت نال۔ اے سارے نمازی ٻیٹھے۔ اے ذکر ہی ہووے تے نماز ہی ہووے۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ بے شک۔ واہ واہ۔ حضور ہی میں دعا دے ہتھ اٹھن۔ اللہ دی بارگاہ وچ اللہ فرمائے، جبریل، جی میݙے آلا، فرمایا، جلدی کر ٻئی دیر نہ لا، ونڄ میݙے محبوب کوں آکھ، میݙا ماہیا، میݙا سلام ہووی۔ بعد سلام دے آکھیں محبوبا، تیݙا رب آہدے جیڑھا تیݙا لال اڄ ڄمے، ایندا ناں میں رکھی ٻیٹھاں شبر۔ سبحان اللہ۔ ٻیا ہک لال ہے جیڑھا ولدے سال 5 شعبان کوں ڄمسی، اوندا ناں شبیر ہے۔ میݙے نبی فرمائے، جبریل آ، میں تاں عربی وچ ناں رکھݨن۔ آہدے آقا شبر سݙیندن حسن کوں، شبیر سݙیندن حسین کوں۔ واہ واہ۔ آکھو جیندے ناں عرشاں توں آون، جیندے جوڑے، ٻولیندے نہیں وے یار، جیڑھا جوڑے عرشیں توں بھجوا سڳدے، جھوٹے ݙیواوݨ واسطے، پینگھے واسطے جبریل کوں بھیج سڳدے، کربلا وچ مدد نہیں فرما سڳدے؟ آکھو حسین کہیں رضا وچ پابند ہا، خدا امتحان گھنݨ والا، میݙا پیر حسین ݙیوݨ والا۔ میݙے پیر حسین 55 سال دی عمر ہے، نانے مصطفیٰ دے روضے تے آئے، نانا، 55 سال تیݙے روضے دی چھاں تلے نبھائی۔ اڄ موکل پیا گھنداں، منت لا میکوں اجازت ݙے، میں کربلا دو پیا وینداں۔ میݙے سرکار فرمائے، بیٹا خیال کریں، صبر کریں، صبر جنہیں دے پلے ہوندے، خود رب ہنیں دے رلے۔ مدینہ چھوڑے، ابا وطن ساکھڑے نہیں چھڑدے، مجبوریں چھڑ ویندے۔ میݙا پیر حسین مکے وچوں، مدینے وچوں مکے وچ آئے، احرام ٻدھے، حج واسطے احرام ٻدھے۔ صحابی رسول ہن، سئیاں، مہربانی کرو، کل 9 ذی الحج حج دا خطبہ آپ ݙیواہے۔ آپ فرمائے، کائنا، میں حج کوں عمرے وچ تبدیل کرینداں۔ سئیں، حج دا خطبہ آپ ݙیواہے۔ میݙے پیر حسین فرمائے، تساں احرام بچاؤ، میں محمد دا ٻچڑا اسلام بچینداں۔ توجہ ہے؟ میں شہادت نہیں سݨاوݨی، میں تھوڑا جیہا ذکر اہل بیت کرݨا، ثواب واسطے، برکت واسطے۔ جو جیڑھی محفل وچ ذکر اہل بیت کائنی، او محفل ادھوری۔